من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيز دوستو، قرآن مجيد جي آيت سڳوري جيڪا گذريل جمعن تي مون توهان جي آڏو تلاوت ڪئي هئي، اڄوڪي جمعي تي به مون اها ساڳي آيت اوهان پياري جماعت جي آڏو تلاوت ڪئي آ. ڪجهه توهان اڳ ۾ ٻڌي چڪا آهيو، ڪجهه اڄ توهان جي خدمت ۾ عرض ڪرڻو آ. دعا آهي الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من والاه شال پنهنجي پياري حبيب لبيب صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. ان کان بعد الله تبارڪ و تعاليٰ توهان اسان سڀني کي شال حق ۽ سچ ٻڌي ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله پاڪ جل جلاله و من والاه ارشاد فرمايو: فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم. اي پيارا حبيب، مان الله کي تنهنجي رب جو قسم آ، اهي ماڻهو ايسيتائين مؤمن نه ٿا ٿي سگهن جيسيتائين پنهنجي اختلافن جي معاملات ۾ توکي حاڪم نه تصور ڪندا. توکي حاڪم نه مڃيندا تيسيتائين مؤمن نه ٿيندا. ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ۽ پيارا نبي! تون جو ڪجهه به فيصلو فرمائين ان تنهنجي پاڪ فيصلي کي ناگوار ٿي ڪري نامنظور نه ڪن، پنهنجي دل ۾ ان تي وزن ۽ بار نه ڀائن. ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت تنهنجي فيصلي تي پنهنجي دل تي بار نه ڀائن، تنهنجو فيصلو دل جي خوشي سان قبول ڪن. ويسلموا تسليما ۽ ان تنهنجي فيصلي جي آڏو پنهنجو گردن جهڪائن، تنهنجي فيصلي تي آمنا صدقنا ڪن، پوء مان رب ڪريم جي ذات بابرڪات ان کي مؤمن قبول ڪندس، پر جيسيتائين تنهنجو فيصلو قبول نه ڪندا، مون کي تنهنجي رب جو قسم آ، منهنجا حبيب اهي مؤمن آهن ئي ڪين ڪي نه ڪو مؤمن ٿي سگهندا. منهنجا پيارا ڀاء! الله پاڪ جل جلاله امن والو پنهنجي پيغمبر ڪريم کي پنهنجو نمائندو ڪري موڪليندو آ. نبي ان جي لاء ايندو آ جي ان آيت جي منڍ ۾ مان توهان کي اڳ ۾ به عرض ڪيو آ وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله الله جي ذات رسول موڪليندو ئي ان جي لاء آ ته رسول جي تابعداري ڪئي وڃي، فرمانبرداري ڪئي وڃي. الله پاڪ جو امر هوندو آ، خدا جي اجازت هوندي آ. رسول پنهنجي طرف کان ڪجهه به ڪونه کڻي ايندو آ، بلڪ اهو الله جي طرف کان ٿي ڪري خدا جي لاء، خدا جي مخلوق جي لاء ايندو آ ته خدا جي مخلوق ان پياري رسول جي اطاعت ۽ فرمانبرداري ڪري. پوء جڏهن عام رسول جي لاء اهو حڪم آ ته هر رسول ان جي لاء ايندو آ، هن جي پيروي ڪجي، هن جي اطاعت ڪجي، منهنجو پيارو پيغمبر ڪريم عليه السلام ته مخصوص رسولن جو سردار آ. امام الانبياء آهي، جنهن جي مٿان رسالت ۽ نبوت خدا تعاليٰ ختم ڪئي آ، ان کان بعد ۾ نه ڪو ٻيو رسول ايندو نه وري نبي ايندو. ان جي تابعداري تمام لازمي ۽ ضروري آ. جيڪڏهن ڪو ماڻهو مسلمان سڏائي، مؤمن هجڻ جي دعويٰ ڪري ۽ رسول الله جي فيصلي کي انڪار سان مڃي، چوي ته مان اهو قبول نه ٿو ڪيان يا وري چوي ته فطرت جي خلاف آ يا وري چوي ته اهو ذرا فيصلو سخت آ، يا وري چوي ان ۾ ٿورڙي ترميم ڪجي، تبديلي ڪجي. الله تعاليٰ فرمائي ٿو توهان لک دفعا ڪلما ڀريو، پاڻ کي مؤمن سڏايو، پر توهان منهنجي رسول جي فيصلي تي انڪار ڪيو آ، مان رب تعاليٰ توهان کي مؤمن مڃڻ جي لاء تيار ناهيان. اوهان مؤمن تڏهن شمار ڪيا ويندا، اوهان کي ايمان جو سرٽيفڪيٽ ان وقت ۾ ملندو، جڏهن سر تسليم خم هي جو مزاج يار ۾ آئي، اوهان کي گردن جهڪائڻو پوندو ته خدا جي حبيب جو ڪجهه فرمايو آهي سو اسان کي قبول آهي. جڏهن توهان ان حد تي پهچندؤ ان کان بعد ۾ الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو اوهان کي مؤمن قبول فرمائيندو. منهنجا ادا! حديث پاڪ جو هڪڙو واقعو ايندو آ، مان توهان جي خدمت ۾ پيش ڪيان، هزار دفعا ڪا ڳالهه اسان کي سمجهه ۾ نه اچي، پر الله حڪيم آ، ان حڪيم رب جنهن رسول کي موڪليو آ، اهو رسول به حڪمت وارو آ. ان رسول کي رب ڪريم جي ذات بابرڪات حڪمت جو علم ڏئي موڪليو آ. تنهنجي منهنجي سمجهه ۾ ڳالهه نه اچي اها ٻي ڳالهه آ، ليڪن حڪيم بهتر ڄاڻندو آ ته ان ۾ ڪهڙا فائدا آهن، تنهنجي ڪري اسان کي خدا ۽ خدا جي رسول جو فيصلو قبول ڪرڻو آ، جيئن ته قرآن پاڪ ۾ الله تعاليٰ فرمايو آ، درود پڙهه ته مان توکي عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. حديث واري واقعي کان اڳ ۾ قرآن شريف جي آيت ٻڌ. الله تعاليٰ جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. اهو پيارو رسول ڪريم صلّي اللّٰه عليه وسلّم ان جي لاء مان الله موڪليو آ ته ويعلمهم الڪتاب والحڪمة. ته جيئن منهنجو پيارو حبيب پاڪ عليه السلام ان ايمان وارن کي ڪتاب سيکاري، حڪمت سيکاري. الله پاڪ پنهنجي حبيب کي حڪيم بڻائي موڪليو آ، وان ڪانوا من قبل لفي ضلال مبين جڏهن ته ان پياري محبوب مصطفيٰ جي اچڻ کان اڳ ۾ ماڻهو گمراهي ۾ هئا، راهه کان ڀليل ها، رستي کان ڀٽڪيل ها، پر الله پاڪ پنهنجي رسول کي حڪمت جو علم ڏئي قوم ڏي روانو فرمايو ته حڪمت وڃي سيکار، گمراهن کي هدايت تي هلاء، ڀليل واٽ وارن کي سئين واٽ تي هلاء. الله پاڪ جي حبيب جي اچڻ جو مقصد اهو آهي ته اسان کي ڪتاب ۽ حڪمت اچي سيکاري. پوء جيڪو ڪتاب ۽ حڪمت سيکارڻ آيو آهي، اهو يقيناً حڪيم آ. حڪيم آ ته فعل جي هر معاملي کان هو وڌيڪ واقف آ. ان کي ئي خبر آ، ان کي ئي معلومات آ. الله جنهن قانون ٺاهي ڏنو آ، الله جنهن رسول ٺاهي موڪليو آ، الله ۽ الله جي رسول کان وڌيڪ ٻئي ڪنهن جو دماغ ڪونهي ڪو. خدا جي ذات بابرڪات مالڪ آ، رسول ان جو محبوب آ. الله پاڪ جي ذات بابرڪات جي جيڪو رايو آ، خدا جي جيڪا مرضي آ ۽ نبي جي جيڪا سمجهه آ، ان جي مقابلي ۾ ڪنهن ماڻهو جي سمجهه اچي ڪانه ٿي سگهي. خدا جو حبيب جيئن چوندو مؤمن جو ڪم آ چوي آمنا و صدقنا. هڪڙي دفعي هاڻي واقعو هي آ ته هڪڙي دفعي نبي پاڪ عليه الصلوة والسلام جي خدمت گرامي ۾ صحابه ڪرام جي جماعت ويٺي آ، خدا جي حبيب ڪريم عليه الصلوة والسلام شاهديء جي موضوع تي گفتگو فرمائي. شاهد شاهدي ڏيندو آ، ڪنهن به معاملي جو اکين ڏٺو شاهد هوندو آ. ان موضوع تي خدا جي حبيب گفتگو فرمائي ته شاهد جا فرض ڪهڙا آهن؟ شاهد جي شاهدي کان پوء معاملو ثابت ٿي ويندو آ. شاهد ڪهڙي قسم جو هجي؟ اهي موضوع محبوب پاڪ عليه السلام پنهنجي صحابه ڪرام کي ٻڌايا پئي. خدا جي حبيب ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته رب ڪريم جو حڪم آ ته هر معاملي ۾ سواء زنا جي، زنا جي معاملي کان سوا ٻيا جيترا به معاملا آهن، ان هر معاملي ۾ ٻن شاهدن جو هجڻ ضروري آهي. ٻه شاهد اکين ڏٺا هجن، شاهدي ڏين ته هي معاملو اسان پنهنجي اکين سان ڏٺو آهي. خدا تبارڪ و تعاليٰ جي حبيب پاڪ فرمايو جڏهن ٻه شاهد شاهدي ڏئي ويندا، اها توهان جي مٿان شيء لازم ٿي پوندي، پر جي شاهد ناهي، رڳو ائين گمان آ. پير آ، سڳ آ، پر شاهد ناهي. خدا تعاليٰ جل جلاله من والو جي پياري حبيب پاڪ فرمايو ته بغير شاهد جي ڏوهه ثابت ڪو نه ٿيندو. خدا تعاليٰ جل جلاله من والو جي محبوب جا غلام صحابي سڳورا جيڪي اتي ڪچهري ۾ ويٺا ها، ان مان هڪڙي صحابي عرض ڪيو، يا رسول الله صلّي الله عليه وسلّم! جيڪڏهن ڪنهن ماڻهوء جي مٿان ڪو سڳ لڀي پوي، ڪو پير لڀي پوي، ڪو نشان لڀي پوي، پر شاهد ناهي، ان کي ڏوهي ٺاهبو يا نه؟ الله جو حبيب پاڪ عليه السلام فرمائن ٿا، جيسيتائين اکين ڏٺو شاهد ناهي، تيسيتائين ڏوهي ڪونهي. سائين سڳ جو لڌو، هن جا پير جو پيا هن، هن جو نشان جو پيو آ. خدا تعاليٰ جو پيارو حبيب پاڪ صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، تو کان وڌيڪ خدا جي رسول کي سمجهه آ، خدا جي رسول کان وڌيڪ الله پاڪ جو علم آ، تنهنجي ڪري قانون رب پاڪ جو ٺهيل آ. الله پاڪ ائين فرمايو آ ته توهان مان شاهد اکين ڏٺا هجن، اهي ڏسندا ته ڏوهه ثابت ٿيندو، پر جي اکين ڏٺو شاهد ناهي ته ڏوهه ثابت ڪونه ٿيندو. ان جي ڪري مان محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم الله جي فرمان جو تابعدار آهيان، جيئن رب چوندو تيئن توهان کي ٻڌائيندس. اکين ڏٺو شاهد هوندو ته ڏوهي آ، جي اکين ڏٺو شاهد ناهي ته ڏوهي ڪونهي، ڀلي سڳ لڀي ڀلي پير لڀن، ڪجهه به ٿي پوي پر مان محمد مصطفيٰ ان کي ڏوهي ڪونه بڻائيندس. سڀ خاموش ٿي ويا. هاڻي ڪير پڇي سائين؟ ان صحابي جنهن سوال ڪيو، ان کي ٿورڙو دل ۾ ٻه ٽڪا ڏک ٿي پيو، خيال ٿي پيو ته يار ڳالهه ته عجب آ، سڱ به لڀي، پير به لڀي، نشان به لڀي، ظاهري آثار علامتون به ملن، ان کان پوء به ڏوهي ڪونهي، شاهد ڪٿئون ايندو؟ الله جو فيصلو آ، رسول جو فيصلو آ، پر آهي ڏاڍ مڙسي. اهو دل جو دل ۾ خيال ان کي پيدا ٿيو. الله تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات حڪيم آ، اهو صحابي محفل مان اٿيو آ، پنهنجي گهر وڃي پيو، مديني پاڪ جي شهر مان لنگهيو، هاڻي پنهنجي گهر ٿو وڃان پيو، رستي تي بزار ۾ ويو آ، بزار ۾ ڇا ڏسي ته صحابي سڳورا بيٺا هن، هڪڙو ڍڳو آ، ان کي ذبح ڪيو اٿن، ذبح ڪري گوشت ورهائي رهيا هن. اسان جي ملڪ ۾ اڳئين زماني ۾ رواج هوندو هو، ٻهراڙين ۾ ماڻهو ويچارڙا 2-3 گڏجي چوندا يار مهادي ٿا ڪيون، هي ڍڳو ٿا ڪهون، هي پاڏو ٿا ڪهون، پوء 5-5 سير، 4-4 سير، 2-2 سير ڪري گوشت ورهائي کڻي وڃجو، پوء اٺين ڏهاڙي، 15هين ڏهاڙي پئسا ڏئي وڃجو. اڄڪلهه ته ماشاء الله ڪاسائي نڪري پيا آهن، سڀ ڪو ضرورت آهر گوشت وٺيو ٿو وڃي، پر اڳئين زماني جو رواج هوندو هو ته هنن سڳورن صحابن به مهادي ڪئي، گوشت جي لاء ڪو ڍڳو ڪٺئون، گوشت ورهائي رهيا ها. هي نبي ڪريم جي ڪچهري مان جيئن جو اٿيو ته هن به چيو، بابا مون کي به 4 ڪلو گوشت جا ڏيو. بابا کڻ. همراهه پنهنجي گهران ٿالهه به کڻي آيو آ، ڇري به کڻي آيو آ، گوشت وڍي ٿالهه ۾ وڌو آ، ڇري به جا پيارا گوشت جي مٿان رکي آ، مٿي جي مٿان اهو ٿالهه رکيو آ، هاڻي گوشت کڻي پنهنجي گهر ڏي وڃي رهيو آ. منهنجا پيارا دوست عزيز الله پاڪ جي ذات بابرڪات فعل الحڪيم آ، پنهنجي حڪمت سان پنهنجا فعل هلائيندو آ. الله پاڪ جي ذات بابرڪات ان کي سبق ٿو ڏي پيو، ڏيکاري ٿو پيو. اتفاق اهڙو ٿيو آ جو جهنگ جو جانور جنهن کي توهان اسان سرڻ چوندا آهيون، اها گوشت تي جهٽي هڻندي آ. اوچتو هن جي ٿالهه ۾. ٿالهه ۾ جنهن ۾ گوشت آ، ان کي گوشت ڏسي مٿان سرڻ جو چنبو هنيو ته ڪجهه گوشت کنيئي، وري ڪجهه جيڪا ڇري هئي، اها هن جي چنبي ۾ اچي وئي. همراهه جو ڏٺو، بڙا گوشت به ويو، ڇري به وئي. ڪجهه گوشت بچيو تڙ تڪڙ ۾، ڏٺئي ته اها سرڻ اڏاڻي هاڻي وڃي ٿي پئي. سامهون هڪڙو وڻ هو. هاڻي سرڻ جو ارادو هجي ته مان ان تي ويهان ۽ ويهي اهو گوشت کاوان. هاڻي هن همراهه جي نظر آ ته ڇري ڪيئن حاصل ڪيان. او منهنجا پيارا ڀاء عزيز مسلمان! جيئن جو ڇري اها سرڻ پنهنجا چنبا کولي ان وڻ جي مٿان ويهڻ جو ارادو ڪيو آ، اها ڇري هن جي پيرن مان نڪري ٿي وڃي. ڇريء ۾ لوهه آ، مٿان ڳن آ. لوهه جو پاسو هيٺ ڪريو آ. مٿان جيئن زبردست ڇت تان يا تمام مٿي مفاصلي تان ڇري هيٺ آئي. اتفاق سان هڪڙو مسلمان هيٺ ستو پيو هو. اٺ چاري چاري ٿڪجي پيو آ. منجهند جو آرام ۾ پيو آ. اها ڇري جيئن جو مٿان ڪري آ، سڌي هن جي فم مادي ۾ اچي لڳي. پيٽ جي مٿان مادي واري جڳهه تي اندر هلي وئي. ايتري اندر هلي وئي جو همراهه اتي جو اتي ڦٿڪي ڦٿڪي مري پيو. هاڻي سڌي جو ڇري هيئن اچي ۽ مٿي هڪڙي 50، 60، 70 فٽ تان هيٺ ڪري، چهنب هن جي تکي هئي، جيئن جو هن جي هت پيٽ ۾ هن جاء تي لڳي ته سڌي هن جي اندر پيٽ ۾ هلي وئي، اهڙي هن کي لڳي جو همراهه ڇڙي ئي ڪا نه چوري اتي جو اتي مري ويو. هن ڏٺو ته اها ڇري ڪري آ. پر هن کي اها خبر ڪانه ڪا ته هيٺ ماڻهو ستو پيو آ. هل ڇري کڻان وڃي. ويجهو جو آيو ڏسي ته ماڻهو مئو پيو آ. ڇري هن جي پيٽ ۾ لڳي پئي آ. رت وهي رهي آ. هيڏي هوڏي واجهائي چي ڇري ته ڪڍان ماڻهو ته مري ويو. ڏسي به ڪو ڪونه ٿو. آهستي آهستي ڪري ڇري ٿو ڪڍي پيو. ڇري ڪڍي پنهنجي گهر روانو ٿي ويو آ. مٿان هن جا وارث اچن ڏسن مڙس مئو پيو آ. تازي رت وهي ٿي پر پير سڌو آ صحابيء جي گهر ۾. سمجهو ٿا الائي نه ابا؟ سمجهه ۾ ڳالهه آئي؟ پير ڪاڏي ويو؟ اچڻ جو پير به لڳو پيو آ. هائو نه ابا؟ ڀاڳيا ماڻهو ابتا سبتا پير کڻندا آهن. آيو ڪاڏهون، ويو ڪاڏي؟ اچڻ جو پير به لڳو پيو آ، وري ويو آ ته پنهنجي گهر ويو آ. اڃا گهر پهتو ئي ڪونهي، مٿئون واهر پهچي وئي، ڇريء کي به رت لڳي پئي آ. همراهه کي کڻي پڪڙيو، هل سڌو نبي ڪريم صلي الله عليه وسلم جي دربار ۾ کڻي آيا، يا رسول الله هن اسان جو ماڻهو قتل ڪيو آ. خدا جي پياري حبيب صلي الله عليه وسلم فرمايو، اوهان ڪو شاهد آهي، اوهان جو گواهه آهي، اوهان جو ڪو ڏسڻ وارو آهي؟ اصحابن چيو، يا رسول الله! نه ڪو شاهد آ، نه ڪو گواهه آ، نه ڪو اکين ڏسڻ وارو ماڻهو آ، باقي اچڻ جو پير به آهي، وڃڻ جو پير به آهي، ڇري به هن وٽان لڌي آ، ڇريء کي به رت لڳي پئي آ. خدا جي پياري حبيب صلّي اللّٰه عليه وسلّم ان صحابيء کان پڇيو آ، ڏي خبر! تون قاتل آن؟ چيائين، نه. پاڻ فرمائن ٿا، تنهنجو پير به لڳو پيو آ، تو وٽ سگ به موجود آ. تو اسان جي فيصلي تي انڪار ڪيو هو ته ڀلا ثبوت به هجي، سڳ به هجي، پير کر به هجي، پوء ڪيئن ڏوهي ناهي؟ هاڻي تون ڏوهي آهين يا نه؟ چوي ٿو، يا رسول الله! مون کي توهان جي فيصلي تي شڪ ٿي پيو هو، مون کي اها الله پاڪ سزا ٿو ڏئي پيو. حقيقت هي آ، خدا جو حبيب پاڪ سڄو قصو ٻڌي فرمائي ٿو، تون آزاد آن، هن جو خون آهي ئي ڪونه ڪو. هن جي مٿان خون ثابت ئي ڪونهي ڪو، ڇا جي ڪري ته جيڪڏهن توهان مان ڪو اکين ڏٺو چوي ها ته هن ماريو آ ته پوء هن کان خون ڀرائي وٺجي ها، پر حقيقت ۾ سرڻ کئي آ، ڇري مٿي وڻ تي وئي آ، هيٺ ڪري پئي آ، هن کان غلطي اها ٿي آ جو هن هٿ سان ڇري ڪڍي آ، باقي جيڪڏهن توهان هن کي ڏسو ها ته هن ماڻهوء ماريو آ ته هن کان قصاص ورتو وڃي ها. خدا جي حبيب پاڪ صلّي الله عليه وسلّم جنهن مهل فتويٰ ڏني آ، اهو ساڳو صحابي چئي پيو، منهنجا الله جا حبيب! الله سچو، الله جو رسول سچو. جيڪو منهنجي دل ۾ وهم هو، منهنجي دل ۾ شڪ هو، اهو منهنجو خدا دور فرمائي ڇڏيو. واقعي خدا حڪيم آ ته خدا جو رسول به حڪيم آ. الله ۽ الله جي رسول جي فيصلي تي جيڪو انڪار ڪندو، اعتراض ڪندو، سو خطا کائيندو. مسلمان جو ڪم آ ته خدا ۽ خدا جي حبيب صلّي الله عليه وسلّم جي فيصلي کي دل سان قبول ڪري. تڏهن رب تعاليٰ فرمايو، ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما مؤمن ان کي چئبو آ، ايماندار ان کي چئبو آ جو خدا جي پياري حبيب صلّي الله عليه وسلّم جي ٿيل فيصلي تي اعتراض نه ڪري، دل ۾ وهم نه ڪري، گمان پنهنجي دل ۾ شڪ شبهو نه ڪري، ويسلموا تسليما ۽ چڱي نموني سان حقيقت ۾ ايمان پنهنجي کي مضبوط ڪري، خدا جو فيصلو ۽ خدا جي رسول جو فيصلو قبول ڪندو بعد ۾ مؤمن شمار ٿيندو. درود شريف بلند آواز سان پڙهندا هلجو. اللهم صل علي سيدنا ونبينا. ومولانا محمد وآله واصحابه وسلم وري صلوات بلند آواز سان. ادا مسلمانو هاڻ ڇا توهان کي سمجهه ۾ ڳالهه آئي ته خدا جي رسول جا فيصلا حڪمت کان خالي آهن؟ ڏاڍي ڳالهه حڪمت سان ڀرپور آهن. هاڻي ٻڌو وري ٻيو واقعو. خدا تعاليٰ جل جلاله امن والو جي پياري حبيب قانون ٺاهيو آ، ڪهڙو؟ ته پٽ جي شاهدي پيء جي حق ۾ قبول ناهي. ڪونه سمجهه ۾ ڳالهه آئي. پٽ جي شاهدي پيء جي حق ۾ قبول ناهي. مثال طور مان دعويٰ ڪيان بابا هيء فلاڻي شيء منهنجي آ، شاهد چي پٽ مون وارو آ. سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه آئي؟ الله تعاليٰ فرمائي ٿو ته نه، تون ڪيترو به شريف هجين، تنهنجو پٽ ڪيترو به شريف هجي، پر تنهنجو پٽ آ. دنيا جا معاملا اهڙا ٿيندا آهن جو ماڻهو ان معاملات کي پنهنجي مد نظر رکي ابي جي ڪري، چاچي جي ڪري، مامي جي ڪري، ڏاڏي جي ڪري ڪوڙي شاهدي به ڏئي ويندو آ ته مڙئي ڳالهه وڌايان. تنهنجي ڪري الله تعاليٰ قانون ٿو ٺاهي، خبردار پٽ جي شاهدي پيء جي حق ۾ قبول ناهي. ڪهڙو به کڻي نيڪ صالح هجي. اهڙي طريقي سان ڏاڏي جي حق ۾ پوٽي جي شاهدي قبول ناهي. ماء جي حق ۾ ڌيء جي شاهدي قبول ناهي. پٽ جي معاملي ۾ وري پيء جي شاهدي قبول ناهي. وري اهڙي طريقي سان دشمن جي دشمن جي لاء شاهدي قبول ناهي. دشمن جي. پاڻيء جي واري تي وڙهيا ها، هڪ ٻئي تي ڪيس ڪيا هيائون، هڪ ٻئي جون چوريون ڪيون هيائون، هاڻي دشمني ٿي پئي آ، ويڙهه ٿيل آ، پاڻ ۾ فساد ٿيل آ، ڪنهن معاملي ۾ اڳتي هلي دشمن دشمن لاء شاهدي ٿئي، مان هن جو شاهد آهيان. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ، ڪهڙو به نيڪ هجي، کوڙ سچ چوي، پر مان رب تعاليٰ جي ذات قانون ٿو ٺاهي سگهان ته دشمن دشمن لاء شاهدي نه ڏيندو. ماڻهو آزاد هجي، وچ وارو هجي، خير خواهي وارو هجي، همدي دردي وارو هجي، نه مٽي آ نه مائٽي آ، خدا ڪاڻ جي شاهدي آ، ان جي شاهدي قبول آ، ان ۾ ڪيئي حڪمتون آهن. هڪڙو حضرت علي ڪرم الله وجه الڪريم جي زماني جو واقعو آ، ان ۾ مان توکي منهنجا پيارا مثال ڏئي سمجهايان. حضرت علي ڪرم الله وجه الڪريم پاڻ خليفة المسلمين آ، امير المومنين آ، تخت جو مالڪ آ، حضرت امير المومنين جي خلاف هڪڙو يهودي دعويٰ ٿو ڪري. وقت جي حاڪم جي خلاف دعويٰ. دعويٰ ڪهڙي؟ ته جيڪا زرهه زرهه لوهه جو چولو هوندو هو، جيڪو جنگ جي ميدان ۾ پائيندا ها، ان کي لوهه جون ڪڙيون هونديون هيون. نرم هوندو هو، پر ان کي تلوار ڪانه وڍيندي هئي. حضرت عليء جي زرهه، ان يهودي دعويٰ ڪئي ته هيء زرهه منهنجي آ. علي سائين قبضو ڪري ويو آ. ڪيس ڪاٿي هليو؟ ان ماڻهو وٽ جنهن کي عليء سائين قاضي ٺاهيو آ. امير المومنين علي آ، هن جي طرف کان قاضي مقرر ٿيل آ. قاضيء جو نالو آ قاضي شريح. او قاضي صاحب منهنجو فيصلو ڪر، امير المومنين منهنجي زرهه کايون ٿو وڃي. اڄڪلهه جو حاڪم هجي ها ته ڇتو ٿيو آ ڀيڙا، نوڪري منهنجي وڃائيندين. وقت جي حاڪم کي مان گهرايان ڪورٽ ۾، هل نڪر ڀيڙا. اڃا به کڻي ڪاوڙ گهڻي اچيس ها ته ٻڌي ئي انهي کي ها. او منهنجا پيارا دوست عزيز ائين ناهي، ومن لم يحڪم بما انزل الله فاولئک هم الفاسقون الله پاڪ جل جلاله من والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمائي ڇڏيو آهي ته جيڪو الله جي نازل ڪيل حڪمن مطابق فيصلا نٿو ڪري اهو فاسقن ۾ شمار آهي. حضرت علي ڪرم الله وجه الڪريم جنهن ماڻهوء کي قاضي ٺاهيو آهي اهو به جهڙو تهڙو ڪونه هوندو، عليء جو مجاهد آخر قاضي هو. قاضي ڪنهن جو مقرر ڪيل آهي سائين؟ اڄوڪن حاڪمن جو ڪونه ته 50,000 ڏناسين، 60,000 ڏناسين، لک ڏنوسين، ڀلي اچيس ڪجهه به ڪونه بابا هل توکي اسان آفيسر بڻائي ڇڏيوسين. رشوت تي ڪم پيو هلي. نه نه هتي اهليت ڏٺي ويندي هئي، حقداري ڏٺي ويندي هئي، هي هن معاملي جو منصب جو اهل آهي يا ناهي. حضرت علي ڪرم الله وجه الڪريم جنهن ماڻهوء کي قاضي ٺاهيو هوندو، آخر هن ۾ به ڪي چار داڻا ته هوندا يا نه هوندا؟ حضرت علي رضي الله تعالٰي عنه جي خلاف ڪيس داخل ٿي ويو. حضرت علي ڪرم الله وجه الڪريم پنهنجي جڳهه تي ويٺو آ، قاضي صاحب ديري ڪانه ڪئي، باقاعدي سمن ڪڍيائين. ليٽر ڪڍيائين ڪورٽ جي طرف کان، او امير المومنين! توهان جي خلاف فلاڻي ماڻهو زرهه جي دعويٰ ڪئي آ، اوهان وٽ شاهد هجن ته پنهنجي شاهدن سميت زرهه سميت فلاڻي تارخ ڪورٽ ۾ پهچي ويندا. توهان جي مٿان ڪيس هلندو. حضرت علي رضي الله تعالٰي عنه سمن پڙهي، پاڻ ان تاريخ جي تياري فرمايائون. ٻه شاهد حضرت علي وٽ هئا، اهي به پاڻ سان کنيائون. هڪڙو شاهد حضرت امام حسن آ. ٻيو شاهد حضرت علي ڪرم الله وجه الڪريم جو نوڪر آ. زرهه به حضرت علي کنئي آ، ٻئي شاهد به پاڻ سان وٺي آيو آ. امام حسن ڪو معمولي شيء ڪانهي. نبي سائين فرمائن ٿا، الحسن والحسين سيدا شباب اهل الجنه، منهنجو پيارو حسن ۽ منهنجو پيارو حسين عالي مقام جنت جي جوانن جا سردار هوندا. جيڪو جنتي آ، جنتن جو سردار آ، اهو شاهد آ. حضرت علي پاڻ امير المومنين آ، نبي پاڪ جو صحابي آ، رڳو حضرت علي نه زبان سان چئي ڇڏي ها ته زرهه منهنجي آ ته به اسان جو ايمان آ ته حضرت علي ڪوڙ ڪونه ڳالهائيندو. ڪوڙ ڳالهائيندو آ نه؟ رڳو ايترو چوي ته منهنجي آ ته به سچو آ. پر شريعت محمدي جو قانون ته ڏس. قاضي صاحب پنهنجي ڪرسي تي ويٺو آ. هاڻي امير المومنين جيئن جو اندر آيو ته قاضي ڪرسي ڇڏي اٿي ويهاري سائين سائين اچو اچو ويهو ويهو پر نه الله رسول جو قانون آ نبي پاڪ عليه السلام فرمائن ٿا جڏهن توهان وٽ فريادي ۽ جوابدار گڏجي اچن نبي پاڪ عليه السلام فرمائن ٿا ٻنهي سان هڪ جهڙو سلوڪ ڪيو. ٻنهي سان سلوڪ هڪ جهڙو ڪيو. هڪڙي کي هيٺ ويهار، ٻئي کي مٿي ويهار جائز ڪونهي ڪو. هڪڙي ڏي توجهه ڪر، ٻئي جي ٻڌ ئي نه. منهنجا ادا، اڙي بس ڪر، دڙڪا. هي وري معزز ڪوڙ ڳالهائيندو. هي عزت وارو ماڻهو. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، اهو به ظلم آ. فريادي ۽ جوابدار ٻئي هڪ جهڙا هجن. قاضي چريو به ڪونهي ڪو، پنهنجي ڪرسيء تي ويٺو آ. جيئن فريادي بيٺو آ، تيئن مولا علي ان سان گڏ جوابدار بڻيو بيٺو آ. عدالت جي ڪٽهڙي ۾ ٻئي برابر آهن. فريادي کان فرياد ورتي وئي، فريادي فرياد ڏني ته منهنجي زرهه آ، مان دعويٰ ٿو ڪيان پيو. حضرت علي فرمائي ٿو ته نه، مان دعويٰ ٿو ڪيان ته منهنجي آ، ڇو ته قبضو مون وٽ آ، تنهنجي ڪري دعويٰ منهنجي آ. حضرت علي کي قاضي صاحب ٿو چوي نبي پاڪ جو فيصلو آ، البينة علي المدعي. واليمين علي من انڪر، هڪڙو دعويٰ ڪندو آ، ٻيو انڪار ڪندو آ. اي پيارا علي! جيڪڏهن تنهنجي دعويٰ آهي ته تنهنجي زرهه آ ته تون شاهد پيش ڪر، جيڪڏهن تو وٽ شاهد نه هوندا ته پوء هن يهودي کان قسم کڻائينداسين، يهودي قسم کڻي اهو توهان وٽ شاهد ڪونه هوندا، زرهه توهان کان کسي يهودي جي حوالي ڪبي. حضرت علي فرمائي ٿو، مون وٽ ٻه شاهد آهن. ڪهڙا؟ چي وٺي آيو آهيان، هڪڙو منهنجو پٽ آ امام حسن ۽ ٻيو منهنجو غلام آ. قاضي صاحب جو قبلا توکي مون کان علم وڌيڪ آ، توکي مون کان وڌيڪ سمجهه آ، اوهان کي وڌيڪ مون کان ڄاڻ آ، پر يادگيرو ڄاڻايان ٿي سگهي ٿو توهان کان ويسر ٿي وئي هجي، اوهان کان ڀل ٿي وئي هجي، نبي پاڪ جو فرمان آ ته پٽ. تان جيڪڏهن هڪڙو شاهد ڇٽو، باقي هڪڙو غلام آ، غلام جي شاهدي قبول آ. پر هاڻي هڪ آ، شاهد کپن ٻه. شاهد گهڻا کپن؟ سو هاڻي هڪ جي به شاهدي قبول ڪونهي ڪو. هاڻي جيڪڏهن ٻيو ڪو تنهنجو شاهد ٽيون آ ته پوء هڪڙو تنهنجو غلام ۽ اهو ٽيون ڌارو گڏبو ته ٻه ٿي ويندا. شاهدي ڏئي وڃ ته زرهه تنهنجي آ. حضرت علي فرمائن ٿا ته ٽيون شاهد ڪونهي ڪو، بس اهو ئي آ. منهنجو پٽ هو، جي پٽ جي شاهدي قبول ناهي ته غلام آ، چي غلام جي قبول آ پر هڪڙو آ، هڪ جي به قبول ناهي. حضرت علي فرمائن ٿا شريعت جو فيصلو قبول آهي، زرهه وٺو. يهودي قسم جي لاء تيار آ ته مان قسم ٿو کڻان. حضرت علي زرهه لاهي قاضيء جي آڏو رکي آ ته ڀلي توهان يهودي کي ڏيو. جنهن مهل حضرت علي زرهه رکي آ، يهودي ٿو چوي لا اله الا الله محمد رسول الله. سڀئي چئو صلي الله عليه وسلم. زور سان چئو صلي الله عليه وسلم. قاضي صاحب کي يهودي چوڻ لڳو آ، او قاضي صاحب! زرهه عليء جي آ، عليء جي حوالي ڪيو، مون کي رڳو امتحان وٺڻو هو، ڏسڻو آ ته محمد مصطفيٰ جي شريعت تي مسلمان ڪيئن ٿا عمل ڪن ۽ ڪهڙو نبيء جو قانون آ، پهرين مون کي تنهنجي عدالت ڏسڻي هئي ته قاضي ٿي ڪري تون اميرالمومنين کي گهرائين ٿو يا نه، ٻئي نمبر تي مون کي اهو ڏسڻو هو ته اميرالمومنين ٿي ڪري پاور جي هوندي قاضيء جو فيصلو قبول ڪري ٿو يا نه، پر مون کي پڪ ٿي وئي ته محمد مصطفيٰ سچو، هن جي شريعت سچي، هن جا اصحاب سچا. زرهه منهنجي آهي ڪانه ڪا، مون کي رڳو امتحان وٺڻو هو. ان امتحان وٺڻ کان پوء مون کي ڳالهه قبول ٿي پئي آ. ڪهڙي ڳالهه قبول ٿي پئي آ ته خدا ۽ خدا جي رسول جو قانون سچو آ. هاڻي مون کي ٻڌاء ته جيڪڏهن حضرت علي ضد ڪري ها، رسول جي شريعت تي عمل نه ڪري ها، محبوب پاڪ جي قانون مطابق هروڀرو پٽ جي شاهدي قبول ڪرائي ها ته يهودي مسلمان ٿئي ها؟ قطعي ڪونه ٿئي ها. پر اهو محبوب جي قانون ۽ شريعت جي احترام جو معاملو آ. حضرت علي قبول فرمايو، هن کي خدا تعاليٰ اسلام جي نعمت نصيب فرمائي. منهنجا ادا اهو سڄو دارومدار ان ڳالهه جي مٿان ٿو بيهي ته خدا جي رسول جي فيصلي کي چئلينج نه ٿو ڪري سگهجي. خدا جي رسول جو جيڪو فيصلو آ، ڪهڙو به هجي، ڪيئن به هجي، اسان جو ايمان آ، اسان دل سان به چئون، زبان سان به چئون ته فيصلو سچو آ. ان ۾ ڪنهن به قسم جو ڪو ڦير ڦار ڪونهي. درود پڙهه ته مان توکي حديث پاڪ جو واقعو ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه وري صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. قرآن مجيد ۾ الله تعالي فيصلو ڏنو آهي الزانية والزاني مرد زاني هجي يا عورت زنا ڪري ان جون ٻه حيثيتون آهن شادي شده آهن يا نه ٻئي ڪنوارا آهن يا وري ٻئي شادي شده آهن يا وري ٻن مان هڪڙو شادي شده آ ٻيو ڪنوارو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات قرآن مجيد ۾ سزا مقرر فرمائي آ. رب تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، جيڪڏهن ٻئي شادي شده آهن، ان کي پٿر هڻو، هن کي ڀتر هڻو، ايتري تائين پٿر هڻو جيسيتائين ٻئي ختم ٿي مري وڃن. سمجهه ۾ ڳالهه آئي الائي نه؟ پوء 50 پٿر سان مرن، 200 پٿر سان مرن. پر هن کي مارڻو آ، هن کي ديڙا هڻڻا آهن. الله جو قانون آ جيڪو قرآن پاڪ ۾ رب تبارڪ و تعاليٰ ٻڌايو آ. هن کي پٿر هڻي هن کي ماري ڇڏيو. شادي شده ٿي ڪري زنا ڪئي اٿن. پر جيڪڏهن معاذ الله خدا پيو پناهه ڏي شادي شده ناهن، ڪنوارا آهن، زنا ٿي وئي آ، الله پاڪ جي ذات بابرڪات جو قانون آ، منهنجي پياري مصطفيٰ ڪريم وضاحت فرمائي آ، ان کي سو ديڙا هڻبا، سو پٿر هڻبا، جي مري ويو ته ڇٽو، جي سو مان بچي ويو ته سندس حياتي آ، پر ان سزا لڳڻ کان بعد ۾ الله جو قانون آ ته ائين پاڪ ٿيندو آ ڄڻ ته گناهه ڪيو ئي ڪونه هيائين. ڇو ته ان کي دنيا جي سزا لڳي، دنيا جو قانون قبول ڪيائين، الله جي محبوب جي شريعت جو احترام ڪري قانون پنهنجي مٿان هلايائين ته الله جي ذات بابرڪات فرمائيندو آهي ته هاڻي ان تان ان سزا لڳڻ جي ڪري ڏوهه معاف ٿي ويو. حضور اڪرم صلي الله عليه وسلم جو هڪڙو صحابي آهي جنهن جو نالو آهي حضرت ماعز سڀ چئو رضي الله تعالٰي عنه. منهنجي حبيب ڪريم صلّي الله عليه وسلّم کان جڏهن اهي لفظ ٻڌائين ته نبي پاڪ عليه السلام فرمائن ٿا، زنا جي سزا لڳندي آ، حد لڳندي آ، منهنجي محبوب پاڪ فرمايو هو ڏوهن کان پاڪ ٿي ويندو آ. حضرت ماعز دل ۾ سوچيو جيڪڏهن دنيا جي سزا قبول ڪئي سي ۽ آخرت جي عذاب کان بچي پياسي ته ڪاميابي آ. حضرت ماعز ڪچهري مان اٿي وڃي ٿو پيو، ٻيو ڏهاڙو ٿيو آ، نبي ڪريم جي دربار ۾ حاضر ٿيو آ، عرض ٿو ڪري اي الله جا حبيب مان ماعز کي پاڪ بڻاء. مون کي پاڪ ڪر، خدا جا نبي مون کي پاڪ ڪر. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، ڇا ٿو چوين؟ ماعز ڳالهه ڪهڙي آ؟ چي قبلا مون کان ڏوهه ٿي ويو آ زنا جو. منهنجي مٿان حد هڻ. الله پاڪ قرآن مجيد ۾ فرمايو آ، زنا جي شاهد جي لاء چار شاهد هجن، چار. مان توهان کي شروع ۾ ٻڌايو آ ته هر معاملي ۾ ٻه شاهد پر زنا جي ثبوت جي لاء چار شاهد کپن ۽ چارئي اکين ڏٺا شاهد هجن پوء زنا ثابت ٿيندي. هاڻي هن کي سائين چار شاهدن ته ڏٺو ڪونه، هاڻي جي نه ڏٺو ته همراهه ته بچي ويو، گناهه کان پاڻ بچائي ويو، پر دل ۾ سوچيائين دنيا ۾ ته بچي ويو آهيان، الله جي عذاب کان ڪونه بچندس، دنيا جي سزا قبول ڪيان، جي قيامت واري عذاب کان بچي پوان. پاڻ اقرار ٿو ڪري پيو، جنهن مهل انسان اقرار ڪندو آ ته پوء شاهدن جي ضرورت ڪانه هوندي آ. حضرت ماعز رضي الله تعالٰي عنه اقرار ٿو ڪري، اي الله جا حبيب مان پاڻ اقراري آهيان، جيڪڏهن ڪنهن شاهد ڏٺو ناهي، ڀلي نه ڏسي پر منهنجي الله ڏٺو آ، منهنجي ڪرامن ڪاتبين ڏٺو آ، الله جي حبيب کي سڀ خبر آ مان گناهه ڪيو آ، اي الله جا حبيب مون تي سزا هڻي مون کي گناهن کان پاڪ بڻاء. الله الله! رحمت للعالمين جو قانون پنهنجي جڳهه تي آ، پر رحمت للعالمين ائين به فرمايو آ ته شڪ جي ڪري ڪنهن ٻي ڳالهه جي ڪري حد ٽري ويندي آ. خدا جو حبيب پاڪ عليه السلام ماعز کي ٿو چوي او ماعز! ڇا ڪيو ٿي؟ قبلا مون زنا ڪئي آ. پاڻ فرمائن ٿا تو زنا ڪا نه ڪئي هوندي تو رڳو هٿ وڌو هوندو. چي يا رسول الله مون زنا ڪئي آ. وري نبي پاڪ ان کان منهن ڦيرائن ٿا پيا. وري سامهون آيو آ، يا رسول الله مون زنا ڪئي آ. حبيب سائين فرمائن ٿا، تو زنا ڪانه ڪئي هوندي، تو رڳو هٿ لڳايا هوندا. وري اڳيان ڦري آيو، مصطفيٰ منهن ڦيرائن ٿا، يا رسول الله مون کان زنا ٿي وئي آ. ائين چار دفعا نبي پاڪ جي آڏو اقرار ڪيائين. جنهن مهل چار دفعا اقرار ڪيائين ته مصطفيٰ اصحابن ڏي نهاري فرمائن ٿا، ڏيو خبر! ماعز جو دماغ ته خراب ڪونه ٿيو آ، هن جو دماغ پاڳل ته ڪونه ٿي ويو آ. صحابن چيو، يا رسول الله پاڳل ڪونهي، ماعز روئي ٿو ڏي پيو، چوي ٿو، اي الله جا حبيب مون کي خدا جي عذاب جو خوف آ، عقل سلامت آ، سمجهه سلامت آ، هر شيء سلامت آ، اقرار رڳو ان جي ڪري ٿو ڪيان ته تو مصطفيٰ فرمايو آ ته دنيا جي سزا انسان قبول ڪندو آ ته آخرت جي عذاب کان بچي پوندو آ، تنهن جي ڪري مون کي تون دنيا جي سزا ڏي مون کي پاڪ ڪر. جنهن مهل هن جي لاء تسلي ٿي وئي، خدا جي حبيب فرمايو ته وٺي وڃوس ۽ وٺي وڃي هن کي توهان ٻاهر سنگسار ڪيو. هن کي پٿر هڻي ماري ڇڏيوس. صحابن هن کي ورتو آ. حديث پاڪ ۾ ايندو آ جنهن مهل هن کي ويهاري ۽ پٿر هڻڻ شروع ڪيائون، جاڏهون ڪاڏهون پٿرن جو مينهن وسڻ شروع ٿيو. اوهان سمجهو ٿا پيا ته انسان جي جان ڪيڏي مجاهده پياري هوندي آ. درد ٿيندو آ، سور ٿيندو آ. جنهن مهل کي چارئي طرف پٿر لڳا ۽ هن شخص ويچارڙي کي پٿرن سان رتو رت ڪري ڇڏيائون، تنهن مهل ائين وچ مان سزا جي اڌ مان وٺي ڀڳو. آخر جان پياري آ. سور ٿيو، درد ٿيو. منهنجي محبوب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي پاڪ صحابن جو قول آ، هڪڙي صحابي هن کي ڀڄندي ڏٺو ته هاڻي ڊوڙيو ٿو وڃي، نبي سائين فرمايو آ هن کي توهان ماريو، هن کي مارڻ جي دوران ڀڳو آ وٺي، اصحاب هيڏي هوڏي نهاريو، هن کي ٻيو نظر ڪجهه ڪونه آيو، اٺ جي ڄنگهه جو هڪڙو تمام وڏو هڏو پيو آ، اهو کڻي هن کي ڊوڙندي هن کي مٿي ۾ هنيائين، هو ڪري پيو مري ويو، ان کان بعد ۾ ان کي نبي پاڪ جي دربار ۾ کڻي آيا، جنهن مهل حضور جي آڏو حضرت ماعز جو لاش رکيو اٿن، حديث پاڪ ۾ ايندو آهي ته منهنجي محبوب محمد مصطفيٰ جي اکين مان ڳوڙها وهي رهيا. رحمت للعالمين صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات زارو زار روئن ٿا پيا، اصحاب چون ٿا يا رسول الله هي زاني هو، هي بڇڙو هو، هن کي سزا ملي آ، هن کي ڏوهه جي سزا ملي چڪي آ، هن بڇڙي جي لاء توهان ڇو ٿا روئو؟ رحمت للعالمين فرمائي ٿو مون کي خدا جو قسم آ، ماعز اهڙي توبه ڪئي آ، اهڙي ته الله جي دربار ۾ هن توبه ڪئي آ، جو هن هڪڙي ماعز جي توبه قيامت تائين گنهگارن ۾ ورهائبي ته سڀ گنهگار ڇٽي ويندا. الله اڪبر يا رسول الله حق چار يار يا علي. خدا جو حبيب فرمائي ٿو هن اهڙي توبه ڪئي آ، هن اهڙو الله کي راضي ڪيو آ، هن اهڙو رب ڪريم کي ذات بابرڪات کان معافي وٺڻ جو گر سکيو آ ته دنيا جي سزا قبول ڪيان پر آخرت جي عذاب کان بچان، پنهنجي مٿان هن سزا پاڻ هڻائي آ. توهان کي مان ٻڌائي ٿو ڇڏيان هن هڪڙي جي جيڪا توبه آ، مان محمد قيامت تائين ورهايان ته ڪو ڏوهي بچندو ڪونه، سڀ هن جي صدقي ڇٽي ويندا. ادا هي هو رسول الله جي شريعت جي قانون جو احترام. مسلمان کي خبر هئي، صحابه کي علم هو، پتو هو ته نبي جي زبان مان جيڪا ڳالهه نڪرندي آ سو خدا جو وحي هوندو آ. وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ جيئن خدا تعاليٰ جي ذات بابرڪات جي منشا هوندي آ، نبي اهو ئي فيصلو ڪندو آ. تنهنجي ڪري نبي جي فيصلي کي چئلينج ناهي ڪرڻو، نبي جي فيصلي تي عمل ڪرڻو آ. خدا تعاليٰ جيئن چوي تيئن ئي ڪرڻو آ. منهنجا دوست دعا ڪر شل اسان جي مسلمان کي به خدا توفيق نصيب فرمائي. ڪلهه ٽيون ڏهاڙو اخبار ۾ آيو آ اسان جي پاڪستان جي وزير اعظم صاحب کي ووٽ مليا آهن گهڻا سمجهو ٿا الائي دادا هو جيڪو اٺون ڏنڊو هو نه اٺون ڏنڊو توهان چوندو اٺون ڏنڊو ڪهڙو؟ اهو اٺون ڏنڊو هوندو هو صدر جي هٿ ۾ جڏهن ڪاوڙبو هو وزير اعظم ڍيري. مرحوم ضياء جي وقت کان وٺي هليو، محمد خان ويچارڙو لٿو، پهريون ڏنڊو لڳو ان کي. ان کان پوء وري مائي کي لڳو ڏنڊو. وري ان کان پوء نواز آيو، وري لڳو نواز کي. وري ان کان بعد وري مائي آئي، وري لڳو مائيء کي. وري سائين خير جو منهنجا ادا اسحاق خان به ڏنڊو هلايو، وري لغاري صاحب به هلايو. ٻڌندا ته هوندؤ نه سائين. اٺين ترميم مشهور اٺين ترميم. اها وري خير جو اسان جي نواز شريف اچي ختم ڪئي ته اهو ڏنڊو صدر کان کسيو. شڪر جو ڏنڊو ته ويو کسجي. هاڻي صدر ويچارڙو لولو لنگڙو آ. اهو هاڻي حڪومت کي ڊاهي نه ٿو سگهي. پر وري وزير اعظم جو دماغ خراب ٿي ويو آ اسان جي نواز صاحب جو. ان وري رسول الله جي شريعت جي قانون کي چئلينج ڪئي آ. او منهنجا ادا! هن کي چئو تون شريعت پاڪ جي مخالفت ٿو ڪرين، رسول الله جي قانون جي مخالفت ٿو ڪرين، او نواز، او وزير اعظم، تو اٺون ڏنڊو ته صدر کان کسيو آ، پر الله جي غضب کي تون روڪي ڪونه ٿو سگهين پيو. ابا خدا جي غضب کي ڪو روڪي سگهندو؟ ڏاڍي ڳالهايو. خدا جو قانون اهڙو آ جو خدا جي قانون کي ڪو رد ڪونه ٿو ڪري سگهي. نواز شريف وري ڇا ڪيو آ جو اسيمبلي ۾ بل پيش ڪيو اٿئين ته بابا هيء جيڪا نه زانيء کي زنا جي سزا آهي اها سزا آهي هن کي ديڙا هڻڻ يا هن کي جيڪڏهن ڪو ٻيو طريقو آ قتل ڪرڻ اها وحشي سزا آهي وحشي سخت سزا آهي انهيء کي هٽائي سزا مقرر ڪيوس هن کي ڦاسي ڏبي. الله تعاليٰ چوي ترار هڻوس، الله تعاليٰ چوي پٿر هڻوس ۽ هي صاحب ڇا چوي ته اها سخت سزا آهي، هن کي رڳو ڳچيء ۾ رسو وجهي چپ چاپ ۾ رات جو لڙڪائي ڇڏيوس. الله تعاليٰ جل جلاله امن والو فرمائيندو آهي، نه نه سزا علي الاعلان هجي. جهان ۾ پڙهو ڏجي، سڀئي ماڻهو گڏ ٿي ڏسن، هن کي يا ته تلوار سان ختم ڪيو وڃي يا وري جيڪو الله پاڪ جل جلاله امن والو جو قانون آ، هن کي ديڙا هنيا وڃن، پٿر هنيا وڃن، سنگسار ڪيو وڃي. جيڪڏهن علي الاعلان دنيا سزا ڏسندي ته ٻيا به مڙي پوندا. او منهنجا پيارا دوست عزيز! ان ۾ حڪمت اها آهي، راز اهو آ جو آئنده جي لاء گناهه جو دروازو بند ٿي ويندو. چوري ڇپي ڪنهن کي سزا ملي وئي، ڪنهن کي خبر ئي ڪانه پئجي ويندي آ. الله پاڪ جل جلاله امن والو فرمائيندو آ، سزا آهي ئي ان جي لاء ته دنيا مان ڪرپشن ختم ٿي وڃي، دنيا مان ڏوهه ختم ٿي وڃن، دنيا مان بي حيائي ختم ٿي وڃي. دعا ڪيو ته الله تعاليٰ اسان جي حڪومت کي شل مسلمانن وارو طريقو نصيب فرمائي. شريعت جي خلاف هلندا، شريعت جي خلاف ويندا ته فوراً تباهه ۽ برباد ٿي ويندا، پر جي رسول الله جي قانون کي ڇيڙ ڇاڙ نه ڪندا، محبوب جي قانون جو احترام ڪندا ته انشاء الله تعاليٰ حڪومت به هلندي، ملڪ به هلندو، وزارتون به هلنديون ۽ الله تعاليٰ ملڪ جو به ڀلو ڪندو. هڪڙي حديث پاڪ آ منهنجي پياري آقا جي، درود پڙهه ته توکي نبي جو قول ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم. هڪڙي ملڪ جي سربراهه، هاڻي نالو ڪونه ٿو کڻان، نواز جو ته نالو کنيو اٿم پر ان جو يار ڪونه ٿو کڻان، الائي متان وري ڪنهن کي ڏک ٿئي. ان وري هڪڙو قانون جاري ڪرايو هو ته چور جو هٿ ڪونه وڍبو. اڙي ڇو؟ چي جيڪڏهن چور جو هٿ وڍبو ته سڀ ٽنڊا ٿي ويندا. اسان کي ٽنڊو ڪنهن کي ڪرڻو ناهي. ابا سڀ ٽنڊا ٿيندا ڀلا سڀ چور هو جا ڳالهائيندا هلو. معنيٰ هن چيو ته جيڪڏهن چور جو هٿ وڍينداسين ته پوء سڀ ٽنڊا ٿي پوندا. تنهن جي معنيٰ سڄو جهان ٽنڊو ٿي وڃي جو سڀ چور هو الائي ڇا؟ چور ته هوندو آهي هڪڙو يا ٻه. مان ٿو چوان نه پوري تعلقي ۾ هڪڙي چور جو هٿ وڍجي ته تعلقي مان چوري ختم. سڀ ڪو چوندو هڪ جو وڍبو پر راڄن جي منهنجا ادا جان ڇٽي پوندي، مصيبت لهي پوندي. اسان شريعت محمدي جي قانون جي خلاف ٿا هلون. الله پاڪ جل جلاله امن والو ان صاحب جو جهان مان نالو ئي مٽائي ڇڏيو. تو شريعت جي قانون کي مٽايو آ، مان تنهنجو نالو جهان مان مٽائي ٿو ڇڏيان. دوستو عزيزو! خدا تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي حبيب جو فرمان آ ته جيڪڏهن ملڪ ۾ 40 سال برسات وسي. گهڻا سال؟ 40 سال برسات وسي ۽ ان برسات تي فصل ٿئي. سرڪار فرمائن ٿا، ان چاليهن سالن واري برسات جي فصل ۾ ايتري برڪت ڪانهي جيتري مان محمد جي هڪڙي قانون ۾ برڪت آ. هي بيهقي شريف جي روايت آ. منهنجي محبوب پاڪ صلّي الله عليه وسلّم جي مشهور حديث آ، سرور ڪائنات عليه السلام فرمائن ٿا پيا، هڪڙو منهنجو قانون، شريعت محمدي عليٰ صاحبه الصلوة والسلام وارو، ماڻهو ان تي عمل ڪن، ان قانون کي نافذ ڪن، ان شريعت جي هڪڙي قانون تي عمل ڪيو وڃي، نتيجو ڇا نڪرندو؟ مصطفيٰ فرمائن ٿا، منهنجي هڪڙي شريعت جي قانون سان ايتري برڪت ايندي، جو توهان جي چاليهن سالن واري برسات ۾ برڪت ڪانهي، جيتري محمدي شريعت ۾ برڪت آ. ڪنهن جو قانون ٺهيل آ؟ چيو الله جو. الله کي وڌيڪ خبر آ يا ماڻهن کي وڌيڪ خبر آ؟ مخلوق الله جي، زمين الله جي، ملڪ الله جو، قانون به الله جو ته رسول به الله جو، فيصلو به الله ۽ الله جي رسول جو هلندو. مؤمن نالو ئي ان شخص جو آ جيڪو نبي پاڪ جي فيصلي تي آمنا و صدقنا چوي. مان اڳي به توهان کي ٻڌايو آ، وري به ٻڌايان ٿو، فاطمه نالي مائي آ، ڪهڙي قومي سردار جي ڌيء آ، چوري ثابت ٿي آ، نبي پاڪ فرمايو هٿ ڪپيوس. سرور ڪائنات عليه السلام وٽ سفارش کڻي آيا، يا رسول الله قومي سردار جي ڌيء آ، فاطمه هن جو نالو آ، چوري واقعي هن کان ٿي وئي آ، اوهان چيو آ هٿ ڪپيو، نياڻي آ، ڏنڊ وٺو، ڏوهه وٺو، مالڪن کي ڏيڻ لا تيار آهون، پر هٿ نه ڪپايو، مائيء کي عيب ٿي پوندو. سرور ڪائنات عليه السلام جنهن مهل اها ڳالهه ٻڌي آ، پاڻ غصي ۾ لال ٿي آ. پاڻ فرمائن ٿا، يهودي ۽ نصارا ۽ اڳيون قومون ان جي ڪري برباد ٿيون جو غريبن تي قانون هلائيندا ها، پر وڏيرن تي قانون ڪونه هلائيندا ها. مان محمد ڪريم جو قانون غريبن ۽ وڏيرن سڀ ڪنهن جي لاء برابر آ. الله اڪبر يا رسول الله حق چار يار. سرڪار فرمايو ته منهنجي شريعت جو قانون وڏيري لاء به ساڳو آ، غريب لاء به ساڳو آ. اڳي ائين نه هوندو هو، پوء الله ڪاوڙيو جو غريبن لاء قانون هڪڙو ٺاهيندا ها، هٿرادو، وڏيرن لاء قانون ٻيو ٺاهيندا ها، هٿرادو قانون ٺاهيندا. الله ڪاوڙيو، قومون تباهه ٿيون. توهان فلاڻي وڏيري جي ڌيء فاطمه جي سفارش کڻي آيا هو، پر ٻڌي ڇڏيو، لو ڪانت فاطمة بنت محمد لقطعتها، جيڪڏهن منهنجي خاتون جنت هجي ها، محمد جي نياڻي فاطمه هجي ها ۽ ان تي ڏوهه ثابت ٿئي ها ته به مان محمد ان جو هٿ ڪپيان ها. فاطمه ڏوهه ڪندي، جيڪا خاتون جنت آ. نبي ڪريم جنهن جي لاء فرمائي وڃي ته جنت جي عورتن جي سردار آ. قيامت جو ڏهاڙو ٿيندو، مسند ابي يعليٰ واري لکيو آ، منهنجي پياري محبوب پاڪ جي نياڻيء جي لاء ته جنهن مهل پل صراط تان لنگهندي تنهن مهل رب ڪريم جي ذات اعلان ڪرائيندو، اي نبيؤ، اي وليؤ، اي آدم کان وٺي عيسيٰ تائين، غوثؤ، قطبؤ، اڄ اکيون هيٺ ڪيو جو محمد جي پرديدار نياڻي جنت ڏي وڃي رهي آ. مصطفيٰ جي پرديدار نياڻي پل صراط تان لنگهي ٿي پئي، ميدان حشر وارا اکيون هيٺ ڪيو متان محمد جي نياڻيء تي توهان جي نظر پئجي وڃي. ايڏي پاڪ دامن بي بي صاحبه جنهن جو خدا وڏو شان ڪيو آ. منهنجي محبوب پاڪ عليه الصلوة والسلام تان قربان وڃان، سرور ڪائنات عليه السلام پنهنجي گهر ويٺا هوندا ها، فاطمه محبوب جي گهر ايندي هئي، مشڪوة شريف جي حديث پاڪ آ، رسول الله جي نظر پوندي هيس، بي بي صاحبه جي لاء مصطفيٰ اٿي بيهندا ها. ادا بابي جو شان مٿي يا ڌيء جو شان مٿي؟ ڏاڍي ته ڳالهاء. وري بابو به ڪهڙو، مصطفيٰ جهڙو بابو. نبين جو سرتاج هجي. پر محبوب پاڪ ائين ڇو ڪندا ها؟ ان ۾ به حڪمت آ، ان ۾ به راز آ ته مڪي جا ماڻهو، مديني جا ماڻهو ڌيء کي عيب سمجهندا ها. چوندا ها جنهن جي گهر ۾ ڌيء ڄائي معنيٰ ماتم آ. اهڙا ظالم ها جو نياڻيء کي جيئري پوري ڇڏيندا ها. اسان جي گهر وري ڪو نياڻو اچي، اسان جي ڌيء وري ڪو پرڻجي وڃي، اسان جي ڌيء وري ڪنهن جي زال ٿئي. اهڙا جاهل غيرتمند پاڻ کي سڏائيندا ها يا غيرت ته ڪانه ٿي جو پنهنجي نياڻيء کي جيئرو دفن ڪري ڇڏيندا ها ته ٻئي جي زال نه بڻجي يعني ڌيء کي عيب سمجهندا ها. نبي ڪريم جي ذات بابرڪات فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جو استقبال ڪندا ها. ايندي هئي ته اٿي بيهندا ها، ان جي لاء ته دنيا کي ٻڌائن ته نياڻي زحمت ناهي بلڪ نياڻي رحمت آ. مسلمان جي لاء نياڻي ڇا آهي؟ پر اڄڪلهه ماڻهو سڌري ويا آهن. اهو دور ختم ٿي ويو وري هاڻي سوڌر ٿي آ. جيڪو ٿو چوي مون کي چار نياڻيون هن چوي ٿو مان لکاپتي آهيان. ڪيئن ڀلا؟ چي ٻيو نه ته به 50 50 هزار ته وٺندس. ائين نه سائين، شل نه مڱڻو ٿئي. منهنجا ادا پوء اهو ويچارو نياڻو جيڪو آهي سو تباهه ۽ برباد ٿي وڃي. ناراض نه ٿجو، ڪونه ٿيندو ناراض نه. خاص ڪري اسان جي سنڌي قوم ۾ مصيبت آهي. ٻي قوم ۾ گهٽ، پر اسان جي جيڪا سنڌ جون قديمي قومون آهن، انهن ۾ مرض گهڻو آهي منهنجا ادا. نياڻي ڄائي بس انهن جي لاء جهڙي عيد ٿي وئي. ڇو؟ چوندا هڪڙي هڪڙي وڪڻنداسين، 50 50 هزار، 60 60 هزار ملندا. اهو جنهن مڙس کي ڇوڪري پرڻائي ڏبي، هن کي اهڙو پنڻ جهڙو ڪري ڇڏبو، اها ڍڳي به ڪاهي آ، اها لنڊي ٻڪري به مون کي ڏي، اهي جيڪي گهر ۾ موٽر سائيڪل به اها به مون کي ڏي، پوء منهنجي ڇوري تنهنجي گهر اچي، پوء تون به پن، مون واري ڇوري به پئي پني. الله شل اسان جي حال تي رحم ڪري، چئو آمين. ڏاڍي چئو آمين. وري ٻيون قومون اهڙيون هن، وري انهن جي گهر نياڻي ڄائي ته جهڙي تباهي. بابا 10 لک ڏيڻا هن جي نه ته پرڻائبا ئي ڪونه. هاڻي نه ڪو 9 مڻ تيل گڏ ٿئي نه ڪو راڌا نچي. سمجهو ٿا الائي نه؟ راڌا نچي ڪڏهن جي 9 مڻ تيل گڏ ٿئي نه. هاڻي ڌيء ته ڄائي ان کي 10 لک رپيا سهي فرج به ڏيڻي آ، ٽي وي به ڏيڻي آ، ڪار به ڏيڻي آ، صوفو سيٽ به ڏيڻو آ، هيترا ڳهه به ڏيڻا هن، 7 تولا سون به ڏيڻو آ، هيترا ٿانو به ڏيڻا هن. نه ڪو غريب کان گڏ ٿين نه ڪو ڇا پوء ڇوريء جو اڇو مٿو پرڻائي ڪونه. اهو به ظلم آ، ڇو ته ٻئي پاسا شريعت جي خلاف آهن. الله جيڪو ڏي خوشيء سان ڏئي، نياڻي بالغ ٿئي اٿار الله به راضي الله جو رسول به راضي. اسان پنهنجا هٿرادو قانون ٺاهي، شريعت جي خلاف طريقا ٺاهي اهڙو ظلم ڪري ڇڏيو آ. منهنجا پيارا دوست معاشري کي تباهه ۽ برباد ڪيو ويو آ. دعا ڪر شل خدا تعاليٰ مسلمان کي رسول الله جي شريعت پاڪ تي عمل جي توفيق عطا فرمائي. درود شريف بلند آواز سان پڙهندو هلجي اللهم صل علي سيدنا. ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. آخر ۾ هڪڙو واقعو مون کي ياد آيو آ، مثنوي شريف جو مولانا رومي لکيو آ، درود پڙهه ته ٻڌائي پوء موضوع کي ختم ٿا ڪيون پيا. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. مٿان حج جو مهينو پيو اچي. الله ڪندو شل توهان اسان کي خدا حج تي گهرائيندو. اميد رکو، تمنا رکو، دل ۾ تڙپ رکو، ارادو رکو، ڪوشش ڪيو مديني جو سفر ڪيو. بيت الله شريف ۾ منهنجا پيارا دوست عزيز جنهن پاسي صفا ۽ مروو ڊوڙيو ويندو آ ان صفا ۽ مروي واري پاسي ڪعبة الله جي چوڌاري مسجد کي دروازا آهن. 80 85 دروازا آهن پر تمام وڏا. ننڍن دروازن جي ته حد ڪانهي ڪا. ننڍا دروازا ڇوٽا ان جي ته حد ڪانهي پر وڏا وڏا دروازا هن پنهنجي مسجد جي دروازي کان چئوڻا پنجوڻا وڏا دروازا. اهڙا به 80 85 دروازا آهن. هڪڙو دروازو آهي جنهن جو نالو آهي باب مراد. ڇا آهيس نالو؟ باب مراد. مراد بادشاهه جو دروازو. دوستو عزيزو مسلمان ڀائرو! مولانا جلال الدين رومي رحمة الله عليه فرمائن ٿا پيا، مراد بادشاهه يمن جي ملڪ جو بادشاهه آ، ان ارادو ڪيو آ ته مان پنهنجي ڳوٺ ۾ مسجد تيار ڪرايان، منهنجا دا ڪاريگر گهرائي سڀني ڪاريگرن کي چوڻ لڳو آ، او ڪاريگرو مون کي مسجد ٺاهي ڏيو، پر اهڙي مسجد ٺاهيو جو نقشو به توهان جوڙيو، خرچ به توهان ڪيو، خزاني جا در مان ٿو کولي ڇڏيان، پر مسجد اهڙي ٺهي جيڪا مون کي پسند اچي، مان ڏسيندوسانء ڪونه، پر جي پسند نه آئي ته سزا ڏيندوسانء. مسترين چيو، ڪير ٺاهي بابا؟ سڀاڻي چئي مون کي نٿي وڻي. ڪنهن به مستري دل نه ٻڌي. هڪڙي کي کٽيء کنيو، چيس، مان ٿو ٺاهيان. خزانو جيترو مون کي کپندو سو وٺندس. چي، ٺيڪ آ، تون کڻ. نقشو به پاڻ ٺاهيائين، مسجد جو ڪم شروع ڪيائين. ٻه ٽي سال ڪم هليو، بادشاهه ڏسڻ به ڪونه آيو. جنهن مهل مسجد تيار ٿي، در، دروازا، فرش، روغن، هر شيء تيار ٿي، بادشاهه کي وٺي آيا. بادشاهه ڏسي چي، بابا مون کي مسجد نٿي وڻي. سزا ڏيندوسانء. چي، ڪهڙي؟ وٺي اچوس. وٺي آيا. جلاد کي گهرائي بادشاهه حڪم ڪيو آ، ان ٻئي هٿ ان ڪاريگر جا چنبن کان وڍي ڇڏيو. لکين روپيا منهنجا ضايع ڪئين، ان جا ٻئي چنبا وڍيوس. دير ڪانه ٿي، بادشاهه جو حڪم ٿيو، چنبا وڍجي ويا. ڪاريگر مسڪين ويچارو ڪورٽ ۾ هليو ويو. ڪورٽ ۾ وڃي قاضيء کي چيائين، اهو ڪهڙو انصاف آ جو مون کي بي مون کي صفا بيڪار ڪري ڇڏيائين، زندگي منهنجي برباد ٿي وئي، ٻچا پاليندو هوس، گذر سفر ڪندو هوس، منهنجا ٻئي هٿ وڍجي ويا. شريعت جي خلاف فيصلو ٿيو آ، بادشاهه کي گهرايو. قاضيء دير ڪانه ڪئي آ، آيت ٿو لکي، ولڪم في القصاص حيات يا اولي الالباب او بادشاهه! الله جو قانون آ ته جيڪڏهن ڪنهن سان ظلم ڪيو ويندو آ، ان کان بدلو وٺبو آ. تنهنجي لاء بدلي جي لاء مان توکي گهرايان ٿو. تو ڇو غريب جا هٿ وڍرايا آهن؟ فلاڻي تاريخ تون ڪورٽ ۾ پهچي وڃجان. بادشاهه جي طرف جنهن مهل سمن وئي، مٿئون مٿئون قرآن جي آيت لکي پئي آهي. مولانا رومي فرمائي ٿو، بادشهه چون آيه محڪم شنيد رنگ شه از هيبت قرآن پريد. بادشاهه جنهن مهل قرآن شريف جي آيت ڏٺي ته بادشاهه ڏڪي ويو، ڊڄي ويو، پگهرجي ويو، چي هاڻي نه بچندس مان. قرآن آ سائين، قرآن جي آڏو ڪنهن جي طاقت آ؟ بادشاهه ڪورٽ ۾ پهتو آ، قاضي چيو آ، او بادشاهه! ڳالهه ٻڌي ٿي، جهڙو تون تهڙو مزدور. سمجهو ٿا الائي نه؟ جهڙو تون تهڙو مزدور. عبد مسلم ڪمتر از احرار نيست خون شه رنگي تر از معمار نيست. هڪڙو مزدور آ، جهڙي رت هن کي آ، اهڙي رت بادشاهه کي آ. الله وٽ ٻنهي جو ملهه ۽ قيمت هڪ جهڙي آ. خدا کي مزدور به پيارو آ، الله کي بادشاهه به پيارو آ. تنهنجي ڪا هٿن جي قيمت وڌيڪ آ ڇا؟ تنهنجو ڪو رت قيمتي آ ڇا؟ ڇو غريب جا هٿ وڍيا ٿي؟ هٿ ٻاهر ڪڍ ته مان تنهنجا وڍايان. بادشاهه کي قاضي پيو چوي سائين پاور ڪنهن جو آ؟ چئو الله جو. ڪنهن جو پاور آ؟ چئو قرآن ڪريم جو. بادشاهه کي دڙڪو ڏج هٿ ٻاهر ڪڍ. جنهن مهل بادشاهه هٿ ٻاهر ڪڍيا آهن، جلاد کي چيائين دير نه ڪر منهنجي ڪورٽ ۾ بادشاهه جا هٿ وڍ. بادشاهه جنهن وقت ۾ هٿڙا ٻاهر ڪڍيا آهن، مسڪين کي اکين ۾ ڳوڙها تري آيا ته منهنجو حق تري ويو. منهنجو حق؟ دل ۾ سوچيائين قاضي عدالت سان فيصلو ڪيو آ، پر مون کي ڇا ورندو؟ منهنجا هٿ ته وڍجي ويا، هن بادشاهه جا وڍيا ته مون کي ڇا ملندو؟ محبوب جي شريعت جو احترام ڪري بادشاهه سلامت جي لاء چوي ٿو، او قاضي! ان خدا ۽ خدا جي رسول جي قانون کي پاور آ، جنهن اڄ بادشاهه جا هٿ ٻاهر ڪڍايا آهن ۽ بادشاهه وڍائڻ جي لاء تيار آ، مان رسول الله جي شريعت جي صدقي بادشاهه کي معاف ٿو ڪيان. سڀ ويهو، سائين خضدار کان تشريف وٺي آيا آهن سيد امير شاهه جيلاني، پيران پير جو ٻچڙو آ چئو سبحان الله، ڏاڏي چئو سبحان الله. ان کان دعا گهرائينداسين، غوث الاعظم جي اولاد منجهون آ، هٿڙا کڻندو، امت آمين ڪندي، خدا ڪندو سڀن جا ٻيڙا پار ٿي ويندا. سڀئي اطمينان سان ويهو، ڪو به نه وڃي، سيد جي دعا کان ڪو به جدا نه ٿئي، سڀ ويهي رب ڪريم جي.